كاب استديو زينا ايري تي في سلام تانا تقبلوا ابو وشن وصان بمخان فنونا بمكتال تركبروا زخبركم تعزبنا كم يتمسيو لك اساعه عاد خوين له نلومي 18 تلكاتيت استدلال وزينا ومساندونا نفلم لنا كساف فصامه من مكتالكم بخبر زعدم بكيل تخلايه بقنه تفلم أبالات هماده بكل جبن زتكور سمينار توهيبوم منيستر صعاتن معدنن نسبع نباراتن مهندساتن صعات سلطنه هيبو روسيا نوطن مسرات حدش هادو طفر امريكا دقيما تقايماتو اب منغو سراويت منغسي يوكرينن تقاومتو وغناتن حيال قجت تولعو زبلون كالوتن زيناتاتين حزنا زلنا خبرات تعزبتنا حج دما ناب زرزراتون سجر اب حزباويت ريبوبليك تشاينا ناي دحر مرقات تمرتي زكاتاتو زلو ايرتراوያን ተምሃሮ ኣብ ጽቡቕ ናይ ጥዕና ኩነታት ከም ዘለውን ዛጊት በለበዳዊ ሕማም ቫይረስ ኮሮና ዝተለኽፈ ከም ዘየለን ኤምባሲ ኤርትራ ኣብታ ሃገር ኣፍሊጡ ኣብታ መበገሲት ሕማም ምዃና ዝንገረላ ከተማ ውሃን ዝርከቡ ኤርትራውያን ተምሃሮ ብወገኖም መንግስቲ ቻይና ኣብታ ከተማን ከባቢያን ኣጽኒዕዎ ዘሎ ናይ ምንቅስቓስ እገዳ ንመነባብሮኦም ከም ዝጸለዎ ይኹን እምበር ነቲ ለበዳዊ ሕማም ንምቁፅጻር ንዝተወስደ ጽኑዕ ስጉምቲ ብምኽባር أطلعي زبلنا يمكن سجومتنا تختلون نحر حدهم نتداجفون نتكونتات يسقروا كم زلوا أفليتهم نساتهم مسعيبهم أمباسادر هجر إيرترا أب تشاينا تو تصقيت صفاتين نكونتاتهم قربا أن تختاتله نزهبهم زلوا دقفن أما أزان حبريتان كمون منجستي إيرترا نتقول يزقوروا زلوا عتوم كتالا مسكينهم إذا خمزيلن كله أبناء فرق عمت عرفت تصنعها يونيفرسيتاتن كوليجاتن كتما ووهان بسنكي أبتا كتمات صنع زلوا رأسه الشبا فيديو كونفرنسن كاله تكنولوجي تقريبا مدبات تمرتي ككايدا جميرن بمهلاون زبزحو كابتم تمهارو تمرتهم زقصلو كنتات يطاطح كم زلو كفلط تخايل لهم اما كلاي تشاينا رس ختما وراجه هوبي زخونت علي 11 مليون حزب زقمطلان كتما وهان بدرجه تشاينان عالمن ازين فلوطات زخونا زركبن لعلي 25 يونيفرسيتاتن كوليجاتن تنقد بوليس زبا ماكل نوكلتج أنا فرهم هذا أب 10 سنة أسان زباطات أسمرة منيسترتاتن هجراوين محبراتن أم كل خال جبنن مقطع حدقات ترافيك زتكورة سمينار ب10 شمون تلقاتي تكايدوم أزاز بوليس زبا ماكل كولونيل بين إيساق علامات السمينار بقندو دحنا تسبن نبرتن نخوحاس ترانا بركتونا يدك نستيو بحفشانا يديت هالدما بفلاين معزاز محانو حبيروم نتفتات بوليس بمتحبار حزبي السمر زبالة كولونيل بينه حالفهم زغصتو جماناتن حدقاتات ترافيكن أب هيوت النبرتن زغتلوها سيان كسران كبير مخانو بمتكاس عبالات هماده كمتياب مقطع قودات المدتات زكايدو زي تقطبت صاري سلام كبابينا موحاس تساطفون كبكبلات صويعوم أبزوبا ماكل لابز حلف عامت بسنك حدقاتات ترافيك 30 شوعتن ببارا وحدقا دما 8 شوعتن سبات كموتن كلو لالي شمون تميت سبات قليلن كبيرن مهاسيت كمزو وردم أب نبرت دما لالي 24 مليون نقفاز قمت عنوات كم زقات مقليتصوم حلافيت بوليتيكاو قديات هماده زوبا ماكل ويزرو سولومي قبر سلاسي بوغنا نقدا سنت نايت سيمينار بمتكاس تساتفتي اب محصد تاكبابين ابركوتن كعززه الزخاخيرام تساتفت دما عمام بوليس عمام محاس دحنتن سلامن سلازخونه تراناي نفس وكف زيغا وسان مخانو بمتكاس متحبارن كم زحيله الرقاقيصن منيستري ساعاتن معدنن أسات كلتا وارح كسلطنهم زتصنح 7 نباراتن حدثن مهندسات لومي 18 تلكاتي تاب اسمرا مريغوم ازي بكل حسابن قبرن استسنى سلطنا او وطن قرب ساعات مسفح قرب ساعاتن تتكات ساعاتن زتكوري نيرو اب منيستري ساعاتن معدنن وانا دايركتور كفل ساعات انجينير تسفاي زكريا سابزهابو قال ات سلطنا مس حدث زمناو تكنولوجي تتكات ساعات زلالي كمون ناي ساعات بروجكتات اب مندافن مدلاون مبغس كوين كم زغلغل ابريوم نتمرقت وكيلو قاز اسمع انجينير كبرم عباس جيب وغنو تسلطنا وانا وانت تكات ساعات معبيلكا ابربحا هاجرن حزبن نخوعل زدرخن مخانو دحر مقلاص نتسلطنا كون زغبر اكلات مسغان اقريبوم يريناس توكسوتو مهاب تريتو تزوسدو سلطنا نزنبرم فلطت زدرع كوين كم زرخبو بمتكاس كم زياتهم زامسلو سلطناتات بقصالنت كدف علم تلابيون سلطنتي كاب منيستر ساعات معدنن كمون منيستر هاجراو لمعاتن كوربوريشن الكتريسيتي ارتران استواصيوم
ኣብ ንዞባ ዓዲ ኾላ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምሕያል ብዝካየድ ዘሎ ጻዕሪ መጠን ምቁራጽ ተምሃሮ ካብ ማኣዲ ትምህርቲ ኣዝዩ ከም ተመሓየሸ ተሳትፎን ተወዳዳርነት ደቂ ኣንስትዮ ድማ ዘተባብዕ ምህላው ተገሊጹ ብ14 ለካቲት ኣብ ዝተኻየደ ገምጋም ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብቲ ንዞባ መምህር ተስፋይ ስብሃቱ ኣብዛ ዓመተ ትምህርቲ ኣብ ማኣዲ ትምህርቲ ካብ ዘለው 20283 ተምሃሮ ኣብ ቀዳማይ ሴምስተር መጠን ምሕላፍ 81 ሚእታዊት ከም ዝነበረ እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ድማ ኣብ መባእታን ማእከላይን ደረጃ ብ4 ሚእታዊት ከም ዝዓበየ ሓቢሩ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ ሓላፊ ኣሃዱ መሰረታዊ ትምህርቲ መምህር ተወልደ ብርሃ ብወገኑ ዝበለጸ ውፅኢት ንምምዝጋብ ዝነበረ ብልጫታትን ድኻማትን ብግቡእ ክግምገም ከም ዝግባእ ተሓሳሲቡ ተሳተፍቲ ብወገኖም ሕፅረት ናውትን መሳለጥያታትን ፍታሕ ክግበረሉ ከምኡውን ቀጽሪ ዘይብለን ኣብያተ ትምህርቲ ክስራሓለን ተላብዮም ኣብ ንዞባ ዓዲ ኾላ ክሳብ ካልኣይ ደረጃ ዘምህራ 41 ትካላት ትምህርቲ ኣለዋ ነበርቲ ሓውሲ ከተማ ፈሮ ዝጸንሖም ጸገም ንቀረብ ኤሌክትሪሲቲ ብኸፊል ከም ተፈትሐ ገሊጾም ንሳቶም ነሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ብሰንኪ ምብልሻው ጀነሬተር ተቋሪጹ ዝጸንሐ ኣገልግሎት ኣብዚ እዋን እዚ መንግስቲ ብዘዋደደሎም ሓደስቲ ጀነሬተራት ዳግም ከም ተጀመረን ዝነበሮም ሽግር ከም ተቐለለን ኣብርዮም እቲ ብስማዊ ክፍሊ ዝረኽብዎ ዘለዉ ኣገልግሎት ኣብ ዕለታዊ መነባብሮምን ንግዳዊ ንጥፈታቶምን ዘለዎ ኣበርክቶ ቀሊል ከም ዘይኮነ ብምጥቃስ እቲ ካብ ሰዓት 6 ክሳብ 11 ናይ ምሸት ዝረኽብዎ ዘለዉ ኣገልግሎት ልዕሊኡ ክኸይድ ጽኑዕ እምነቶም ገሊጾም ኣብ ማሕዳር ንዞባ ፈሮ ኣቶ ዑስማን ዓረፋ ብዝሃቦ ሓበሬታ ኣብ መፋረቅ 2018 መንግስቲ ክልተ ዓበይቲ ጀነሬተራት ምስ መደበ ህዝቢ ብልዑል ተሳትፍኡ መስርሕ ምትካል ዕንድታት ምዝርጋሕ መስመራትን ስለ ዝተጻፈፈ እቲ ኣገልግሎት ኣብ ወርሒ ታሕሳስ 2019 ከም ተጀመረ ኣብርዩ ኣቶ ዑስማን ኣስዒቡ ንቐጻልነትን ምዕባልን ናይቲ ኣገልግሎት ነበርቲ ውሕሉል ኣጠቓቕማ ከዘውትሩን ሕሳቦም ኣብ ግዜኡ ክኸፍሉን ተላብዩ ኣስታት 900 ስድራ ቤታት ዝነብራ ሓውሲ ከተማ ፈሮ ካብ ከተማ ምጽዋዕ ንሸነኽ ደቡብ ኣስታት 48 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ክቡራት ተኸታተልትና ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ምሳና ጽንሑ روسيا نوطن ممسرات حدش شهادو طفر أمريكا دقيمة تقايماتهم من محضر بريزيدنت دونالد ترامب تستا ساتلايتات هاجرون محاسب بالعلامة أبقرب أوان حدش شهادو طفر كقوم وديبو خمزلو زفلت كوينو روسيا توطن أبستا سرعة طفر من مزبال كم زفتريات وق الزلام يخون بر بمحضر بريزيدنت ترامب توطن نخالوت هاجرات بقالوتات تصلو كم زي كونه بمحبر نمدو كوانو لعلي 15 بليون دولار كسلع مخانو حبيرون إذا حدش أهدوم سحيل أير أمريكا تحبابيرو كسرح مخانيو زقلت زلهم أمريكان روسيا نتن مفراينا مأكلاي رحقات ميسايل زقت كرمي 3 عمتا زختم وعل زحالف عمد دحر مفراسن أو ددر معبالات وار كشمما كم زخلاي كأمت سانيح زلهم كلتين هاجرات بيتن قداين حد حدن يواقع غصام هلا وندما تبصابات يحبرو لومي 18 دكاتيت هاب منغو سرايت منغسي يوكرين تقامتو وغناتن حيال قجت كم تولع تقاليحهم بزياب بمبرعو يوكرين تولع حدش قجت حد وتهدر تهاجر قتلن كله 4 كم زقصلو تقليصو إذا قجت زي دعرتي أب منغو كلتيم وغنات زلو فلليات نمصباب أب زحالة ورحي تحساس كلتشحن 10 جعتن أب كتما باريس فرنساس تخايد ركب زحية لمخانو صبصابات حبيرهم كلتيم وغنات باتي قداين حد حدوم يواقع غصوم هلا وندما تفليتو إذا كم زين كله زحدش قجت هاد تصفات نبيلو نتصنحك لولاو يوكرين كي قاددو تسجيل لهم نتيا بكتشان 14 استولع قجت نمهدا اب كتشان 15 تخصي دونا مبال اسم معكو انت تقتمه كم تزدلد مع كم زي كونه يزتقاس بزي شابعي عمسو عصير زلو قجت لعلي 13 حسابات كم تقتلو صبصابات يحبروهم أوروبا وحبرت تقبار قبل على ليبيا تصنيع زلو نيا صور الجدان مكتتال زعلمه وتهدراو تلوخو قوم عزيزوم اتي حبرت مالي 10 شوعة لكاتي تابزا كايدو ناي منيسترات قديات وصاي ركب اتينا بليبيا زاتوا صور نمعقات زقومه اهدو حيل ايرن بحرن اب مبرقاو شنخ ماكلاي بحري كم زوافر افليط اللهم ازي كابز مصور مغابيت سرحو كم جمر استحبره تلوخو مستياب 2011 قبل على ليبيا صنعنا يا صور الجداس تحاز مخانو تغليصو اتقدم شمونت عمتات بودب حبرات هاجرات صدق قدا كم تزدلد مع كم زي كونيو أوروبا حبرت زقلت إذا خمزيلن كله أوروبا حبرت عبد قداي ليبيا كجبرو وطينو زلو وتهدراو تلوخو كلولا وتا سمين أفريقيا تاجر نمعرف يسرح كم زلوهن زقلتن روسيان تركن
መልእኽቲ ከመሓላልፍ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ይምቱ። ኩነታት ሊብያ ኣብዚ እዋን እዚ ናብ ዝኸፍአ ደረጃ ዓሪጉ ከም ዘሎ ዝጠቕሱ ጸብጻባት ግዳማዊ ምትእትታው ነቲ ቅልውላው መመሊሱ ይሓላልፎ ከም ዘሎ ይረድኡ። ኣብ ሰሜናዊ ምዕራብ ሶርያ ካብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ 2019 ተኸሲቱ ብዘሎ ወተሃደራዊ ቅልውላው ጥራይ ኣስታት 900,000 ሰባት ከም ተመዛበሉ ውድብ ሕቡራት ሃገራት ብ17 ለካቲት ኣፍሊጡ። እቲ ቁፅሪ ካብ ናይ ዝሓለፈ ወርሒ ጥሪ ብገምጋም ብ100,000 ከም ዝዘየደ እቶም ጸብጻባት ሓቢሮም ኣለዉ። እዚ ኣሰንባዲ ምዃኑ ዝተጠቕሰ ኣሃዝ ኣብ ውሽጢ 9 ዓመታት ኣብ ተመሳሳሊ ግዜ ኣብ ሶርያ ካብ ዝተኸስተ ምምዝባል ዝዓበየ ኮይኑ ተመዝጊቡሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሶርያን ተቃወምቲ ወገናትን ዝካየድ ዘሎ ውግእ ብዝለዓለ መልክዕ ይቕፅል ብምህላው እቲ ቁፅሪ ክዛይድ ተኽእሎ ከም ዘሎ ይእመት። ዝበዝሑ ካብ ተመዛበልቲ ቆልዓ ሰበይቲ ምዃኖም ዝገልጽ ሕቡራት ሃገራት ግድያት ብሕፅረት መሰረታዊ ጠለባት ተጸጊሞም ምህላዎም ኣፍሊጡ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሩስያ ንሰራዊት መንግስቲ ሶርያ ትገብሮ ዘላ ደገፍ ከተቋርጾ ክጽውዕ ምጽንሑ እንተኾነ ግና ብደብዳብ ነፈርቲ ኩናት ሩስያ ዝተደገፈ ሰራዊት ሶርያ ኣብ ትሕቲ ዕጡቓት ተቃዋምቲ ንጸንሓ 13 ከተማታት ብርክት ዝበለ ዓድታትን ቁሸታትን ሙሉእ ብምሉእ ከም ተቆጻጸር ሓቢሩሎም። እቲ ውግእ ዕጡቓት ሙሉእ ብምሉእ ክሳብ ዝድምሰሱ ክቕጽል ምዃኑ ሰራዊት መንግስቲ ሶርያ ዝገልጽ ዘሎ ኣብ ሶርያ ታሻይ ዓመቱ ኣውፂሩ ብዘሎ ጸጥታዊ ዘይምርግጋእ ኣስታት 400,000 ሰባት ክቕተሉ እንከለዉ ሚልዮናት ዜጋታት እታ ሃገር ከም ተመዛበሉ ይግለጽ። ብዘይካዚ በቲ ተርእዮ ኣብ ትሕቲ ቅርፂ እታ ሃገር ብቐሊሉ ክሓውዝ ዘይክእል ዕንወት ከም ዝወረደ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ። መንግስቲ ሲንጋፖር ብኮቪድ-19 ዝፍለጥ ዓሌት ቫይረስ ኮሮና ኣብ ምክልኻልን ምቁፅጻርን ዝውዕል ልዕሊ 4.6 ቢልዮን ዶላር ክስልዕ ምዃኑ ሓቢሩ። እቲ መንግስቲ ነዚ ዝገለጸ ኣብ ሃገሩ በቲ ሕማም ኣስታት 80 ሰባት ተለኺፎም ከም ዘለዉ ድሕሪ ምቅልሑ እዩ። ብመሰረት ጸብጻባት ሲንጋፖር ድሕሪ ቻይና ካልአይቲ ዝበዝሐ መጠን መኽለቅ ከፍቲ ለበዳ ናይቲ ቫይረስ ዝተመዝገበላ ሃገር ኮይና ኣላ። ሚኒስትሪ ፋይናንስ ሲንጋፖር ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለጺ ብሰንኪ ተኸሲቱ ዘሎ ሕማም ቁጠባ ሃገሩ ብኣልቶ ክጽሎ ምዃኑ ብምሕባር ንምግትኡ ሓያል ጻዕሪ የካየድ ከም ዘሎ ኣረድዩ። ዛጊት በቲ ሕማም ኣብ ቻይና ጥራይ ኣስታት 1900 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 70,000 ከም ተለኽፉን ጸብጻባት ጥዕና እታ ሃገር ይሕብሩ። እቲ ሕማም ኣብ ልዕሊ 24 ሃገራት ተዘሪጊሑ ከም ዘሎ እዩ ዝቃላሕ ዘሎ። መንግስቲ ቱርኪ ምስቲ ቅድሚ 4 ዓመታት ዝተኻየደ ፍሹል ፈተነ ዕልዋ ብዝተኣሳሰር 700 ተወሰኽቲ ጥርጡራት ክቐይር ምዃኑ ሓቢሩ። ሓያሎ ካብዞም ጥርጡራት ኣባላት ሰራዊትን ሰራሕተኛታት ቤት ፍርድን ምዃኖም ሰብ መዚ ቱርኪ ኣፍሊጦም ኣለዎም። እዚ ሓድሽ ስጉምቲ መቐጸልታ ናይቲ 50 ዓመቱ ኣቑፂሩ ዘሎ ገበነኛታት ናይ ምልቃም መስርሕ ኮይኑ ገና ክቐጽል ምዃኑ መንግስቲ ሃገር ዝገልጽ ዘሎ። ብመሰረት ጸብጻባት ድሕሪ እቲ ኣብ መፋርቕ ወርሒ ሓምለ 2016 ዝተኻየደ ፈተነ ዕልዋ ልዕሊ 80,000 ጥርጡራት ክእሰሩ እንከለዉ ልዕሊ 150,000 ድማ ካብ ስራሕ ተባሪሮም። ኣብቲ ዝተኻየደ ፍሹል ዕልዋ ብውሕዱ 250 ሰባት ከም ተቐትሉን ልዕሊ 2,000 ከም ዝቆሰሉን ናይ ሽዑ ጸብጻባት ይጠቕሱ። ብ17 ለካቲት ኣብ ፓኪስታን ብዝተፈጸመ ነፍሲ ቅትለታዊ መጥቃዕቲ ኣባላት ፖሊስ ዝርከብዎም ብውሕዱ 10 ሰባት ከም ተቐትሉን ማዕከና ዜና ንሰብ መዚ እታ ሃገር ብምጥቃስ ኣቃልሐን። በቲ መጥቃዕቲ ውስያት ዝርከቦም 25 ሰባት ቆሲሎም ብምህላው ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ይእመት። ዛጊት ናይዚ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብቲ ሃገር ዝንቀሳቐሱ ዕጡቓት ብሓፈሻ ጠሊባን ድማ ብፍላይ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣለዎም። ኣብ ደቡባዊ ምብራቕ ኒጀር ኣብ ዝርከብ መዕቆቢ ስደተኛታት ብዝተፈጥረ ሓደጋ ዝቕጥቅጥን ጎንፅን ብውሕዱ 20 ሰባት ሞይቶም። እቲ ትማሊ 17 ለካቲት ኣብ ዞባ ዲፋ ኣብ ዝርከብ ማዓስከር ዘጋጠመ ሓደጋ ኣብ እዋን ምዕዳል መሰረታዊ ጠለባት ከም ተኸስተ ማዕከናት ዜና ንሰብ መዚ ኒጀር ብምጥቃስ ኣቃልሐን። በቲ ሓደጋ ውስያት ዝርከቦም 10ታት ቀሲሎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ይእመት። ኣብቲ ማዓስከር ካብ ኒጀር ናይጀርያን ማሊን ዝተመዛበሉ ሃሳት 40 ሚልዮን ስደተኛታት ተዓቂቦም ከም ዘለዉ ጸብጻባት ይሕብሩ። ሽበራውያን ዕጡቓት ብሓፈሻ ቦኮ ሓራም ድማ ብፍላይ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብዘካይዶ ዘሎ ተደጋጋሚ መጥቃዕትታት ቁፅሪ ናይቶም ኣብ ውሽጢ ዓዶም ዝመዛበሉን ናብ ጎረባብቲ ሃገራት ዝስደዱን ሰባት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ይግለጽ። እዚ ከምዚ ኢሉ ከሎ ኣብ ኒጀር ዞባ ዲፋ ተኸሲቱ ዘሎ ሓደጋታት ዕለቕልቕ ንማሕበራዊ ፀገማት ናይቶም ስደተኛታት መሊሱ ከጋድዶ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ። በቲ ባህርያዊ ሓደጋ ልዕሊ 20,000 ሰባት ካብ ቤተ ንብረቶም ተባዛቢሎም ምህላዎም እዮም ዝቃላሕ ዘሎ።
كبرات تختاتلتنا ناي ساعات زيناتات وشتن وطن أبزازي ملخم سترف مربات تلفزيون إرتاي يقرفكم سلام مشت